گوللاندىيەدە پىدائىيلار شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىغا دىققەت تارتىش ۋە 10 ئايدىن بۇيان يالغۇز كىشىلىك نامايىش ئېلىپ بېرىۋاتقان ئابدۇسالام غەنىنى قوللاش ئۈچۈن ۋېلىسىپىت مۇسابىقىسى ئۆتكۈزدى. پىدائىيلار تەخمىنەن 80 كىلومېتىردەك يولنى ۋېلىسىپىتلىق تاماملىدى. يەنە بىر تەرەپتىن، ئۇيغۇر ژۇرنالىست مىركامىل قەشقەرى قەھرىمانماراش سۈتچى ئىمام ئۇنىۋېرسىتېتىدا ئۆتكۈزۈلگەن يىغىندا شەرقىي تۈركىستان ۋە ئىسلام دۇنياسى تېمىسىدا لېكسىيە سۆزلىدى. ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تۈرك مەدەنىيەت تەتقىقات كۇلۇبى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان تۈرك دۇنياسى مۇزىكا كېچىلىكى پائالىيىتىدە سەھنە مول مەزمۇنلۇق نومۇرلار بىلەن جۇلالاندى. پائالىيەتتە ئۇيغۇرچە ناخشىلار ۋە 12 مۇقامدىن ئارىيەلەر دىققەت تارتتى. ھاياتى ۋە كۈرەشلىرى بىلەن تارىخ ياراتقان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قەھرىمانى ئوسمان باتۇرنى خاتىرىلەش مەقسىتىدە، 2019-يىلى 24-ئاپرېل ئىستانبۇل زەيتۇنبۇرنۇ كازىل چەشمە كۈلتۈر مەركىزىدە تۇغۇلغىنىنىڭ 120 يىللىقىدا ئوسمان باتۇر تېمىسىدا خەلقئارالىق يىغىن ئۆتكۈزۈلىدۇ. يىغىن سائەت 18تىن 20گىچە داۋاملىشىدۇ. يىغىنغا ھەرقايسى دۆلەتلەردىن كەلگەن تەتقىقاتچىلار بىلەن بىرگە ئوسمان باتۇرنىڭ نەۋرىسى ئۆركەن نەبىئۇلمۇ ئىشتىراك قىلىدۇ. سرى لانكىدا پاسخا بايرىمى كۈنى چېركاۋ ۋە مېھمانخانىلارغا قىلغان ھۇجۇملاردىن يەتتىسىنىڭ ئۆزىنى قوشۇپ پارتلىتىش ۋەقەسى ئىكەنلىكى ئېنىقلاندى. پايتەخت كولومبودا يەنە بىر قېتىم كوچىغا چىقىشنى چەكلەش بۇيرۇقى چىقىرىلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، سرى لانكا ھۆكۈمىتى ھۇجۇمنىڭ ئارقىسىدا ئۇلۇسال تەۋھىد جامائىتىنىڭ بارلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، ۋەقەدىن كېيىن ئىستىخبارات ۋە ئامانلىق تالاش-تارتىشى ئوتتۇرىغا چىقتى. سرى لانكا باش مىنىستىرىنىڭ ھۇجۇم بولىدىغانلىقى ھەققىدە ئىستىخبارات بار ئىدى، لېكىن تەدبىر ئېلىنمىدى دېگەن سۆزلىرى كىشىلەرنىڭ دىققىتىنى ئامانلىق كۈچلىرىگە ئاغدۇردى. ترامپ ئىراندىن نېفىت ئىمپورت قىلىدىغان دۆلەتلەرگە قارىتا ئېمبارگونى بىكار قىلىشنى قايتا ئويلىشىش قارارى چىقاردى. خىتاي، ھىندىستان، ياپونىيە، كورېيە، تەيۋەن، تۈركىيە، ئىتالىيە ۋە گرېتسىيەگە بېرىلگەن كەچۈرۈم ئاياغلىشىدۇ. ئامېرىكا تەرەپنىڭ باياناتىدا، ئىران ئىنقىلاب مۇھاپىزەت قىسىملىرىنى چەت ئەل تېررورلۇق تەشكىلاتلىرى تىزىملىكىگە كىرگۈزۈلگەندىن كېيىن چىقىرىلغان بۇ قارار ئارقىلىق ئىرانغا بولغان بېسىمنى كۈچەيتىش مەقسەت قىلىنغانلىقى بىلدۈرۈلدى. شەرقىي تۈركىستاندا مىليونلىغان بالا ئاتا-ئانىسىدىن ئايرىلىپ، خىتاينىڭ تەربىيەلەش لاگېرلىرىدا تۇتۇپ تۇرۇلماقتا. ئاتا-ئانىسى تۈرمە ۋە لاگېرلارغا قامالغان بۇ بالىلار ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرىگە ئېلىپ بېرىلغان بولۇپ، ئۇلارغا مەجبۇرىي خىتايچە ئۆتۈلۈشى بىلەن بىرگە قىيىن ۋە چارىسىز ئەھۋالى دىققەت تارتتى. يېتىمخانىدا چارىسىز قالغان پەرزەنتلىرىمىزنىڭ قۇتۇلۇشى ۋە بارلىق بالىلارنىڭ كېلەچىكىنىڭ پارلاق بولۇشى تىلىكى بىلەن 23-ئاپرېل ئىگىلىك ھوقۇق ۋە بالىلار بايرىمى كۈنىنى تەبرىكلەيمىز.